برای ورزشکاران و مربیان، راهبران فدراسیا و مکتب‌های ورزشی و دیگر نمایندگان ساحه امروز اهمیت کلان داشت، چرا که زحمت‌های یک ساله آنها قدر می‌گردید. یکی از خطلان و دیگری از بدخشان، سومین از سوخت و قسم دیگر از شهر نهایی توبه مرکز و یک گروه دیگر از منطقه رشت. خلاص همه بهترین های سال 2024 گروه به مکان برگزاری چورابینی می آمدند. بینید که این از سال 2015 اینجا که همین جایزه سپاری سر شد، از همون سال بینید که ورزشکاران کوشش میکنن که علاقه میدونن که به دستاورد بلند ورزشی نائل گردن با اونا، یعنی که در آخر سال جایزه پرزیدنتی داده می شود. این برای ورزشکار یک بگیم که یک پیشروی می شود. سال 2024 برای ورزشکاران گوشین طرز آزاد خیلی سال خوب بود که بینید که در مسابقه چمپیونات آسیا جهان شاگردان ما توانستند که با 7 مدال یعنی که سرفراز گردند و امروز این 7 نفر با جایزه یعنی که سرفراز می‌گردند. در سال 2024 که سال بسیار با برار بود برای ورزشکاران ولایت مختار کوهستان بدخشان، ما توانستیم 426 مدال به دست بیاریم که از این 87 مدال طلا بود، 199 مدال برنجی و دیگر مدال نقره که این البته از آن گواهی می‌دهد که شرایط و امکانیت‌ها اینفراساختور ساحه ورزش و کار با جوانان روز تا روز در ولایت مختار کوهستان بدخشان نوابسته از دوردست بودنشان فراهم آورده شده است که ورزشکاران توانسته شدند که معرف کننده ولایت در عرصه جمهوری و بیرون از آن باشند و خوشبختانه امسال که هر ساله چون همه ساله جنبست مراسم جایزه سپاری برای ورزشکاران در ساحه تربیت جسمانی و ورزش در کمیته کار با جوانان برگزار می‌گردند، امسال نیز ورزشکاران ولایت مختار کوهستان بدخشان در این مراسم البته سرفراز گردانده میشوند که این البته در بلند برداشتن روحیه هموطن دوستی وطن پرستی و همزمان معرفی منبع دولت در عرصه بین المللی البته نیرو و قدرت اونها دوچند می‌گردد. باعث افتخار هست که در برابر ورزشکاران کشور، ورزشکاران ولایت سوخت نیز از این جایزه پرزیدنتی بهره‌مند گردیدند و شماره ورزشکاران ولایت سوخت به جایزه پرزیدنت جمهوری تاجیکستان 16 نفر نامنویس گردیدند و مربیای آنهایی که امروز برای چنین ورزشگری کسبی تیار نمودند و به مسابقه‌های سطحی بین‌المللی اشتراک نموده پرچم دولتی جمهوری تاجیکستان را پرافشان نمودند. البته شهادت گفته‌های بالا میباشد. سال 2024 سال پربرار برای من بود. از همه لحظه های فراموش نشونده، لحظه های بهترین، این همان منبر افتخاری بازی های المپی برآمدن بود، زیرا طول چندین سالها مهنت، عذاب، مشقت و همین پشت سر نتیجه می شود و به نهایت خرسند می شوند. دوم این بود که بعد از بازگشت از بازی‌های المپی پاریژ 2024 تمام مردم شرفمند تاجیکستان در فرودگاه آمدند، ما را خوب پذیرا شدند، مخلصی میکردند. ما به نهایت منتدار هستیم و از همه لحظه های فراموش نشونده در حیات من این همان بازگشت از بازی‌های المپی بود که پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ما را در قصر ملت قبول نمودند، قدردانی نمودند، تحفه های گرانبها دادند، با مکافات دولتی اردن شرف درجه 2 تقدیم نمودند، سرفراز نمودند. این فکر میکنم بهترین لحظه ها و بهترین خاطره ها 2024 برای من بود. برای معین نمودن بهترین ها
дар соли 2024 комиссияи салоҳиятдор ба тасвиб расид ки аз ҷониби комиссия беҳтаринҳо ки дар соли 2024 аз мусобиқаҳои сатҳи байналмилалӣ натиҷаҳои хубро ба даст оварданд интихоб гардидад дар маросими ҷамъбастӣ ба ҷоизаи президенти ҷумҳурии Тоҷикистон қадрдонӣ гарданд ки ин қадрдониҳо фикр мекунам ки дар баланд бардоштани рӯҳияи варзишгарон як заминаи муносиб гузошта ва барои ба даст овардани натиҷаҳои баланди варзишӣ дар соли 2025 кӯшишҳои зиёдро ба харҷ медиҳанд. муовини сарвазири ҷумҳурии Тоҷикистон Дилрабо Мансурӣ зимни суханронӣ иброз дошт ки имрӯз варзишгарони хуштолаи тоҷик аз дастгирию ғамхориҳои сарвари муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ ба хубӣ бархурдор буда дар фазои орому осудаи кишвар машқварзӣ мекунанд. таъсиси ҷоизаи президенти ҷумҳурии Тоҷикистон ба ғолибону ҷоизадорони мусобиқаҳои байналмилалӣ низ аз ғамхориҳои падаронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон нисбат ба соҳаи варзиш дарак медиҳад ки имрӯз варзишгарон аз он бархурдор ҳастанд. ҳамзамон натиҷаҳои таърихии варзишгарони тоҷик дар соли 2024 аз ҷониби масъулин ёдовар шуда иброз дошта шуд ки натиҷаи бузурги олимпиятчиёни кишвар гувоҳ аз рушди варзиш дар мамлакат мебошад. ба 46 нафар ғолибон ва ҷоизадорони мусобиқаҳои сатҳи байналмилалии варзишӣ ва мураббиёни онҳо дар соли 2024 ҷоизаи президенти ҷумҳурии Тоҷикистон тақдим карда шуд. Басомон Маҳмадбеков сазовори ҷои сеюм дар бозиҳои Олимпии Париж, дорандаи медалҳои биринҷии чемпионати Осиё ва ҷаҳон оид ба ҷудо дар ҳаҷми 325 000 сомонӣ мукофотпулӣ ва ба мураббияш 65 000 сомонӣ ҷоизапулӣ тақдим карда шуд. Давлат Болтаев барандаи медали биринҷии бозиҳои Олимпии Париж оид ба бокс бо 200 000 сомонӣ ва мураббияш бо 40 000 сомонӣ қадршиносӣ шуданд. паҳлавони сангинвазни кишвар ҷоизадори бозиҳои олимпӣ дорандаи нишони биринҷии чемпионати Осиё бо 225 000 сомонӣ ва мураббияш Суҳроб Абдураҳмонов бо 45 000 сомонӣ ҷоизапулӣ сарфароз гардонида шуданд. абдулмаҷид Кудиев дорандаи медали биринҷии чемпионати ҷаҳон оид ба гӯштини тарзи озод бо 100 000 сомонӣ ва мураббияш бо 20 000 сомонӣ қадршиносӣ шуданд. акмал убайдов қаҳрамони Осиё оид ба бокс дар соли 2024 дар ҳаҷми 75 000 ва мураббияш бо 15 000 сомонӣ қадршиносӣ шуданд.
амирҷон бобоҷонов чемпиони осиё оид ба қайиқронӣ дар ду масофа мукофотпули дар ҳаҷми 150 000 аз ин ба мураббӣ 30 000 сомонӣ тақдим карда шуд. Виктор Расадин сазовори ҷои дуюм дар чемпионати осиё оид ба гӯштини тарзи озод мукофотпули дар ҳаҷми 50 000 сомонӣ ва ба мураббӣ бошад 10 000 сомонӣ тақдим карда шуд. Мустафо Ахмедов сазовори ҷои дуюм дар чемпионати осиё оид ба гӯштини тарзи озод мукофотпули дар ҳаҷми 50 000 аз ин ба мураббӣ 10 000 сомонӣ тақдим карда шуд. Парвиз Каримов сазовори ҷои дуюм дар чемпионати осиё оид ба бокс мукофотпули дар ҳаҷми 50 000 аз ин ба мураббӣ 10 000 тақдим карда шуд. Ҷаҳонгир Маҷидов сазовори ҷои сеюм дар чемпионати осиё оид ба ҷудо мукофотпули дар ҳаҷми 25 000 аз ин ба мураббӣ 5 000 тақдим карда шуд. дар маҷмӯъ 1 787 500 сомонӣ барои қадршиносии варзишгарон ҷудо гардидааст ки ба 46 нафар беҳтаринҳо тақдим мегардад. Ну, в общем, у нас в борцовской федерации, можно сказать, неплохой результат. У нас есть медали с чемпионата Азии, с чемпионата мира. Также у нас есть те, кто завоевал лицензию на Олимпийские игры, но чуть там у него не повезло, стал пятым. Но у нас в целом все получается. Будем еще стараться, еще лучше доказывать. سال 2024 سال بابرار بود. در کشور تایلند در چمپیونات آسیا جای دوم شدم. در شهر یاقوتستان در بازی‌های آسیایی جای اول شدم. خیلی سال بابرار بود. میانه‌داری خود را برابرت فدراسیون گوشتین تاجیکستان میرسونم که ما ورزشگران را خیلی دستگیری میکنم. خیلی خوشایند است که علاقه ورزشگران ما درک نمودند که اما کوشش و تلاش و زحمت‌های آنها قدر کرده می‌شود. از همین خاطر برای نشاندادهای بلند تلاش می‌کنند. نمایندگان فدراسیون بوکس تاجیکستان و قایقرانان کشور در سال سپری شده خیلی فعال بودند. امروز جایزه‌های بیشتر و محض آنها صاحب گردیدند. در سال 2024 خیلی دستاوردهای خوب از چمپیونات آسیا و چمپیونات بازی‌های المپی مسابقه‌های بین المللی خیلی زیاد بودند. با همگان معلوم است که امروز چگونه بهترین ورزشگر در سال 2024 بولتاев давлат و عبداللهیف اکبرجان، ایکسانوف بزرگمهر و عبداللهیف فریناز بهترین ورزشگر سال 2024 گشتند. بنابر خیلی سال بابرار با فدراسیون بوکس تاجیکستان بود، نه بلکه با فدراسیون، تنها با جمهوری تاجیکستان این خیلی یک دستاوری بینهایت نظررس بود، بزرگ بود. زیرا ما افتخار میکنیم که همه خیلی جوانایی داریم که در عرصه بین المللی پرچم عزیز ما رو بالا میبردارند. سال سپری شده برای قایقرانان خیلی سال پربارور بود. در مسابقه های بین المللی اشتراک نموده. در چمپیونات آسیا بین جوانان و نورسان 6 مدال در چمپیونات آسیا بین جوانان و نورسان 6 مدال و در چمپیونات آسیا بین کلانسالان 2 مدال طلا به دست آوردیم. در این جایزه سپاری عین حال 4 ورزشگر ما قدردانی کرده شدند. در چمپیونات جهان اشتراک کردم در دولت بلغارستان که در آنجا با فینال چمپیونات جهان برآمدم و جای 4م رو اشغال نمودم که این در بعد از 50 سال می باشد که ورزشگری از زمان قایقرانی در چمپیونات جهان به فینال می برود بعد از ابراهیم حسنوف. و این سال 2025 کوشش میکنم که جای اول رو اشغال نمودم. همزمان با یک خطور سابقه‌داران و مسئولین ساحه و رهبران فدراسیون ورزشی کشور که در سال 2024 در رشد ساحه تربیت جسمانی و ورزش سهم نظررس داشتند و نتیجه‌های بلند ورزشی نوید گردیدند با مدال شجاعت و جوانمردی قدرشناسی کرده شدند.
акнун таваҷҷӯҳ мекунем ба номинатсияи беҳтаринҳои сол. Сомон Маҳмадбеков ва Темур Раҳимов ҷоизадорони бозиҳои Олимпии Париж 2024 аз намуди гӯштини ҷудо беҳтарин варзишгарони сол дониста шуданд. ҳамзамон Давлат Болтаев ва Фариноз Абдуллоева аз риштаи бокс, Лоиқ Қутбуддинов аз ҷудо ва Ясмина Аннимар аз риштаи бадансозӣ ба қатори варзишгарони беҳтарини сол шомил шуданд. من خیلی خوشحال هستم که در سال 2024 در چمپیونات جهان بین جوانان که در وطن خودمان برگزار گردید اشتراک کردم، مقام دوم را گرفتم و امروز خیلی خوشحال شدم که در بین جوانان بهترین ورزشگر سال شدم و همین نداری خودم را با پیشوای ملت محترم اموال رحمان میرسانم که ما جوانان را همیشه دستگیری میکنند. این سال مشق‌ها را زیادتر کرده و کوشش میکنم که در مسابقه‌های سطح بلند هم اشتراک کرده مدال طلا را به دست آورم و برای من بسیار هم افتخار است که فرزند من سامان در سال 2024 در چمپیونات آسیا، در چمپیونات جهان و در المپیاد ملت ما را معرفی کرد و سزاوار یعنی مدال ها گردید که این باعث افتخار هر یک تاجیک و تاجیکستانی است و باوری داریم که آینده در عرصه بین المللی با جوانان پرچمبردار ملت و میتونن که تویستون در عرصه بین المللی دوچند یعنی معرفی کنند. На самом деле я очень рада, потому что это не такой популярный вид спорта у нас пока что. И это во второй раз я получаю такую награду. Я очень горжусь этим на самом деле. Я хочу сказать, что наши усилия сейчас ценятся на уровне государства. И это очень важно, такая поддержка. Это и популяризация данного вида спорта, и вообще поддержка женщин, она очень важна. беҳтарин дастаи варзишӣ дар соли 2024 тими миллии футзали Тоҷикистон дониста шуд. дар номинатсияи беҳтарин мураббии сол бошад Суҳроб Абдураҳмонов, Фотеҳ Маҳмадбеков аз риштаи ҷудо ва Али Бобоҷонов аз риштаи бокс дониста шуданд. беҳтарин мактабҳои варзишӣ дар соли 2024 муассисаи давлатии мактаби ҷумҳуравии маҳорати олии варзишӣ оид ба намудҳои гӯштин ва муассисаи давлатии мактаби махсуси варзиши захираи олимпии рақами 9 оид ба бокси шаҳри Душанбе ба шумор рафтанд. беҳтарин федератсияҳои варзишӣ аз намудҳои олимпӣ дар соли 2024 Федератсияи футболи Тоҷикистон, Федератсияи ҷудо ва Федератсияи бокси кишвар шинохта шуданд. беҳтарин федератсияи варзишӣ аз намуди ғайриолимпӣ дар соли 2024 Федератсияи гӯштини миллии гӯштингирӣ ва Федератсияи санъати муҳорибаҳои омехтаи Тоҷикистон дониста шуданд. дар соли 2024 тибқи нақшаи фаъолияти федератсияи таҷмаф тавонист дар бисёр мусобиқаҳои сатҳи байналмилалӣ ҳам дар сатҳи дохилӣ ҳам сатҳи дар байналмилалӣ мусобиқаҳо хеле ҳам натиҷаҳои назаррас гардид ва дар маҷмӯъ сазовори 77 медали сатҳи байналмилалӣ гардид ки мо дар солҳои пешина ба ин гуна натиҷа нарасида будем ва мо сол аз сол кӯшиш ба харҷ медиҳем ки боз ҳам парчами давлати худро дар арсаи байналмилалӣ баланд бардорем. албатта ҳама талошҳо, ҳама чорабиниҳое ки дар соли 2024 дар сатҳи олии касбӣ баргузор гардид шуд, кӯшиш мекунем дар соли 2025 аз ин да дидар, аз ин да хубтар баргузор намоем. вобаста ба инфрасохтори варзишӣ ва мизбонии як қатор аз мусобиқаҳои сатҳи байналмилаливу ҷаҳонӣ дар соли 2024 шаҳри Душанбе ҳамчун беҳтарин шаҳри варзишӣ эълон гардид ва ҳамчунин
بهترین انشاءات ورزشی نصیب مؤسسه دولتی قصر تنیس و مجمع ورزش آبی شهر دوشنبه گردید. همزمان ورزشگر نورس بهترین ورزشگر میان نفران امکاناتشان محدود نیز با جایزه ها قدرشناسی شدند. مؤسسه دولتی تلویزیون ورزش بهترین مؤسسه ترغیبگری ساحه ورزش و یک قطار از شورایان و روزنامه‌نگاران دیگر با جایزه ها قدردانی شدند. در نامیناسیون بهترین ساختار محلی در ساحه تربیت جسمانی و عمومی‌گردانی ورزش در سال 2024 یک قطار از مکتب‌های ورزشی کشور قدرشناسی شدند که واقعاً امروز رسالت بزرگ پیشبرد ورزش کسبی و عمومیت تربیت جسمانی را مکتب‌های ورزشی برداشت دارند. البته باعث خرسندی و سرفرازی ما مسئولین ساحه ورزش ناحیه فیض‌آباد است که امروز در یکی از باشکوه‌ترین چهاربینی‌های ورزشی جمهوری مراسم جایزه سپاری ساحه تربیت جسمانی و ورزش جمهوری تاجیکستان سزاوار جایزه گردیدیم و این مسئولیت ما را زحمت‌های ما را در سال من بعد سالی که جاری است یعنی که دوچند میکند و تمام قوه و غیرت خود را بهر به دست آوردن نتیجه های بلند ورزشی روانه می سازیم. سال 2024 برای ورزشگران ناحیه فیض‌آباد سال فراموش نشونده بود، زیرا که در این سال یک قطار دستاوردهای بهترین را ورزشگران ناحیه فیض‌آباد به دست آوردند. هم در تامین عمومیت ورزش ما نتیجه های خوب و بلند یعنی که نشان دادیم و هم در ورزش کسبی در تشکیل و برگزاری مسابقه های سطح جمهوری در حدود ناحیه سهم مناسب گذاشتیم. در مجموع همین گونه توجه و قدردانی حکومت جمهوری تاجیکستان به ورزش و ورزشگران امکان فراهم آورد که سالهای آخر ورزشگران تاجیک به نتیجه های بلند نائل گردیده تاجیکستان را در عرصه جهان به طور ارزنده معرفی نمایند.